بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب الجهنم وقنا حساب الميزان. اللهم ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير يا عزيز يا غفار يا رب العالمين. या अल्लाह पाक जितने भी कलिमात ये बात पढ़े गए सूरह यासीन शरीफ पढ़ी गई है, बच्चों ने जो कलाम पाक पढ़ी है, खत्म पाक पढ़ा गया, हज़रत पेश किया गया, इसको तेरी पाक बारगाह में पेश करते हैं, कबूल और मंजूर फरमा। या अल्लाह इसका सवाब प्यारे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में कसबना में हदियतन तोहफतन अक़ीदतन महब्बतन पेश करते हैं, कबूल और मंजूर फरमा। या अल्लाह इसका सवाब कमो पेश 1,24,000 पैगम्बरों की बारगाह में सारे सवाब करते हैं, कबूल और मंजूर फरमा। या अल्लाह आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के वालिदैन करीमैन अज़वाज मुतहहरात अहले बैत अतहार सहाबा किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन ताबईन तबा ताबईन खुलफाए राशिदीन अइम्मा मुजतहिदीन बुज़ुर्गान दीन औलिया कामिलीन शुहदा किराम की बारगाह में सारे सवाब करते हैं, कबूल और मंजूर फरमा।
یا اللہ جتنی بھی امت مسلمہ مرحومہ سب کی روح کو اصال ثواب کرتے ہیں قبول و منظور فرما۔ یا اللہ خصوصاً بالخصوص ان کلمات طیبات کا ثواب، حضرت توام کا ثواب، محمد نسیم عرف خالق صاحب کی والدہ محترمہ آدم صاحب زیدان عمران کی دادی صاحبہ مرحومہ مغفورہ کی روح کو اصال ثواب کرتے ہیں قبول و منظور فرما۔ یا اللہ مرحومہ کی کامل و اکمل بخشش و مغفرت فرما، قبر کی حشر کی پلسرات کی مناظر کو آسان فرما۔ یا اللہ مرحومہ کی قبر پہ کروڑوں رحمتوں اور برکتوں کا نزول فرما، جنت کے باغات میں سے ایک باغ بنا۔ یا اللہ بروز محشر پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی شفاعت کبریٰ سے بہرامند فرما۔ یا اللہ نسیم صاحب کے داد کے خاندان سے، نان کے خاندان سے جتنے بھی مرحومین ہیں سب کی ارواح کو اصال ثواب کرتے قبول و منظور فرما۔ یا اللہ جملہ مرحومین کی کامل و اکمل بخشش و مغفرت فرما۔ یا اللہ ان کے خاندان سے جتنے بھی مرحومین ہیں سب کی روح کو اصال ثواب کرتے قبول و منظور فرما۔ یا اللہ سب کی کامل و اکمل بخشش و مغفرت فرما۔ یا اللہ سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ ہمارے حاضرین مجلس کے جتنے بھی عزیز و اقارب اس دنیا فانی سے چل بسے سب کی روح کو اصال ثواب کرتے قبول و منظور فرما۔ یا اللہ سب کی بخشش و مغفرت فرما۔ یا اللہ اس گھر میں اپنی رحمتوں اور برکتوں کا نزول فرما۔ یا اللہ نسیم صاحب کے کاروبار میں دن دگنی رات چگنی عطا فرما، اس کے حلال میں وسعت برکت عطا فرما، خیر و عافیت عطا فرما۔ یا الہ العالمین جتنی بھی مشکلات ہیں سب کو آسان فرما۔ یا اللہ ہم سب کو اہدنا الصراط المستقیم پر چلنے کی توفیق عطا فرما۔ یا اللہ جہاں کہیں بھی مسلمان پریشان آلے سب مسلمانوں کی پریشانیاں دور فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان جہاں کہیں بھی مظلوم ہے تمام مسلمانوں کو آزادی کی نعمت عطا فرما۔ یا اللہ بالخصوص فلسطین اور مقبوضہ کشمیر کے مسلمانوں کو آزادی کی نعمت عطا فرما۔ یا اللہ عالم اسلام کی خیر فرما۔ یا اللہ ہم سب کو پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے اسوہ حسنہ پر عمل پیرا ہونے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہمیں پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی سچی پکی غلامی عطا فرما۔ یا اللہ ہماری دعاؤں کو ہماری التجاؤں کو اپنی پاک بارگاہ میں درجہ مقبولیت عطا فرما۔ یا اللہ ہمارا خاتمہ بالایمان فرما۔ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا وافوض امری اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ ماشاءاللہ جزاک اللہ خیر۔